جيڪا مون کي زال مولا، ڪپڙا ڪنهن کان ڌوئاء مولا، مان ته تور گسائي تڙي ٿڪجي پيو آهيان يار صفا تور گسي آ لٽا ڌوئي ڌوئي. اڙي بابا امڙ کي ياد ته آيو ڇٺيء رات ته نالو شيرل رکيس، هل ڀيان شيرل، پر هي شيرل جا ڪم ڏس. لٽا به پاڻ ٿو ڌوئي. بانسري، مان پهريان گهٽ پريشان هئس. هيڏي ساري شيرل جيڏي مڙس کي لوڏي وڌي. پهريان پريشانيون گهٽ هيون. مان سمجهيو ته ڪو نانگ کائي ويو. ٿيان شيرل هل چئو قسمت کي اڄ ويهي پنهنجا پراڻا پور ياد ڪر. وڄاء، وڄاء بانسري، بانسري وڄائيندو رهه، نه ته مان گم ٿي ويندومانء. او چاچا اچ نه، او منهنجي ڳالهه ٻڌ، اڙي منهنجي ته شادي ئي ناهي ٿيل. مان ته پنهنجا ڪپڙا پيو ڌوئان ٿا، منهنجو قصور ڪهڙو آ؟ وات بند ڪر وانگر مئا، تون شبو جن کي خوش ڪيو آهي. ٻڌاء، ٻڌاء توکي ڇا کپي؟ ڇا؟ مون کي ڇا کپي؟ ها، تون جيڪو به گهرندين مان حاضر ڪندس. ته پوء مون کي ماني ماني کپي، ڪڪڙ جو ٻوڙ کپي، کير جو وٽو کپي، لسيء جو گلاس کپي، مکڻ مکيل کپي. هي وٺ. هي ڇا؟ مان توکي ڪڪڙ چيم، مکڻ چيم، لسيء جو گلاس چيم، کير جو وٽو چيم، هي تون وري شولا گهرايا آهن. ڪڪڙ جا پٽ، هزار رپيا آهي ۽ گوشت بند آهي ۽ اٽو اٽو حڪومت مهانگو ڪري ڇڏيو آهي. لسي ۽ کير. هن وقت مينهون واهه تي آهن. کير ۽ لسي مڙئي ڏيندو. ڀلا پاڻي پيار. انڌو آهين ڇا؟ هوڏي وڃي ڏس، پورو درياء ٿو وهي. اتي وڃي پاڻي پي. هاڻي مان هلان ٿو، ڇو جو منهنجي آرام جو وقت ٿي ويو آهي. اڄڪلهه جا جن به سياڻا ٿي ويا آهن.